السلام علیکم، گلیں چاروک ءُ گوشداروکاں، ہر کجا ایں سلامت باتیں، جوڑ ءُ وش باتیں، گم ءُ سکی مگنداتیں۔ من وتی یوٹیوب ءِ چاروکاں، گوشداروکاں ہمے گوشگ لوٹاں کہ ما انچو جہد کنگا ایں، مقصد شمئے واسطہ کوشش کنگا ایں، انچو محنت کنگا ایں، کوانیں گشندہاں یعنی کہ دیما آرگا ایں، کوانیں نواراں دیما آرگا ایں، کوانیں قدیمی چیزاں مقصد گار ءُ گور بوتگاں، ما ہمایاں پٹ ءُ لوٹ کنگا ایں، شوہاز کنگا ایں، چو محنت کنگا ایں، یعنی کہ یوٹیوب توکا ہمایاں ایر کنگا ایں۔ مئے بلوچ راج ہر کجا نشتگ ایں، چاہے بحرین بہ بی، دبی بہ بی، عمان مسقط بہ بی، ہر ہند ءُ دمگا نشتگاں، بایدیں مئے سپورٹ بکناں، بایدیں مئے چینل ءَ، یعنی کہ چینل ءَ سپورٹ مئیگا بکناں، مارا دلبڈی بدیاں، لائک شیئر مئے چینل ءَ بکناں، مئے یعنی کہ گانا ءَ پلے بکناں کہ مارا حوصلہ افزائی بدیاں، یعنی ہزار منت بی۔ کہ بس کمو ٹیم ءَ ما گندگا ایں کہ مئے گوشداروک ویوز انچو باز کم گندگا آیگا ایں۔ یعنی کہ ما چینل توکا 6000 سبسکرائب پورا کتا۔ یعنی کہ 6000 سبسکرائبر توکا مئے گانا نی مطلب چاروک کائیں یا 100 ءَ، 150 ءَ، باز کم گوشداروکاں ما گندگا ایں۔ شما بایدیں مئے چینل ءَ ہمے وڑا چہ گوشدارے، ہمے وڑا مئے شمئے ویوز بیادیں، شما بکنیں کہ مارا تسلی دلبڈی بدیں کہ ما دلپروش مہ بیں۔ کہ ما شمئے واسطہ انچو محنت کنگا ایں، شما مئے گوما تاوان کنیں، ما شمئے گوما انچو تاوان کنیں کہ ما انچو محنت، انچو کوشش گیشتر کنیں۔ شمئے باز مہربانی بی، شمئے مہرانی منتوار باں کہ مارا سپورٹ بکنیں، یعنی کہ مئے چینل ءَ کمنٹ بکنیں، لائک بکنیں اور شیئر بکنیں کہ مئے محنت جدو گیشتر جاری بی، کہ شما مارا دلبڈی دیں، شما مارا سپورٹ کنیں، مئے محنت گیشتر بی۔ شما کہ مارا مقصد انچو توجہ نہ دیں، مئے گانا مقصد ویوز شما گوش نہ داریں، گڑا ما دلپروش بیں۔ بایدیں اے وڑ مکنیں، ما شمئے قدیمی نوارا، قدیمی گشندہاں، یعنی کہ کوہنیں چیزاں مئے مزید پٹ ءُ لوٹ کنیں، شمئے واسطہ کاریں۔ انچو نندیں محنت کنیں، شپانی نیما ریکارڈنگ کنیں، اشانی ریکارڈنگ کشیں، اشانا ما پدا سسٹم ءَ بنائینیں، کنورٹ کنیں، انچو محنت کنیں، مقصد شما کہ اشاں توجہ نہ دیں کہ مئے محنت مفتا زوال بی، آخر ما دلپروش بیں۔ چو بایدیں مکنیں، ما الم اے چیزاں بچاریں، سپورٹ کنیں مارا، لائک بکنیں۔ ہمچو کہ ویوز گیشتر کئے، مارا دلبڈی گیشتر رسی۔ ہمے پیغام شمارا داتا، شمئے مہرانی منت باں، منتوار باں۔ ہر کنڈا رستگیں، نشتگیں سلامت باتے۔ اللہ ءِ میاریں۔